السلام علیکم دوستو، کیویں حال ہے؟ خیریت؟ امید کرنا سارے بھرا ٹھیک ٹھاک ہو۔ میں تہاݙا محمد جمیل، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل کھوکھر ولاگ 7۔ تاں اڄ تہاکوں وݙا پیارا وزٹ کراوݨ والے ہیں اپݨے علاقے، اپݨے زمیناں، اپݨے فصلاں دا۔ تاں سارے بھراواں کوں ہک درخواست ہے کہ ساݙے چینل کوں سبسکرائب کر رہے ہو، جنہاں بھراواں نہیں کیتا۔ تاں وت کرنے ویڈیو شروع۔ تاں اڄ آئے ودے اپݨے علاقے دو، ماشاءاللہ بڑا وی آئی پی ماحول ہے علاقے دا۔ چیک کر کے ہݨ وینے کݨکاں چیک کرنے اپݨے فصل۔ تے اڄ ݙکھینے تہاکوں اپݨے علاقے دا رنگ روپ۔ تے تساں سݨیسو تہاݙے پاسے کیویں آ؟ اڄ اللہ پاک کوئی جھڑی the mission بݨائی ودے، متاں بارش آندی ہووے، ساکوں بارش دی بڑی ضرورت ہے دوستو۔ پتہ نہیں تہاݙا کیا حساب کتاب ہے، تہاݙے تاں نہراں مہراں ہوسن نا، ساݙا دامان دا علاقہ ہے، بارش والی ڳالھ ہے، باقی کوئی ڳالھ کونی۔ اللہ کوئی بارش ݙیوے بھرا۔ اڄ ڳئے ودے اپݨے کݨک دو، گھر ڳئے ودے سے، میں کہ چلو کوئی چھٹیاں ہن تے اپݨے زمیناں دو نا چکر لا گھن، حق بݨدے۔ تاں گھر کول نکلاں، ہݨ بائیک کھڑی پچھوں، موٹر سائیکل کھڑا ہے، میں تے میں کہوں ونڄاں تے چکر ماراں اپݨی کݨک دو۔ کݨک ݙیکھݨ آئے ودے اپݨی زمین وچ۔ تے اللہ کوئی بارش ݙیوے، بارش دی بڑی سخت ضرورت ہے۔ تاں ساݙے پاسے تاں نہ نہر ہے، نہ بورنگ ہے، سارا ایویں ماحول ہے جو بس اللہ اللہ ہیلے، اللہ پاک بارش ݙیوے تاں بس ساری لین سوہݨی چلدی۔ تاں تہاکوں اپݨی کݨک ݙکھینے ویور، کݨک ہی وݨ والا میں۔ تاں ٻہوں پیاری کݨک ہے ساݙی، ماشاءاللہ، اللہ پاک نصیب کرے، بارش تھوڑی جئی لے پوے نا، تھوڑا جیہا پاݨی دی طلب ہے پئی، کیونکہ ہر شے نا پاݨی پیوݨ نال پیدا تھیندی ہے تے وݙی تھیندی ہے، تاں ایویں کوئی شے وی نہیں۔ تہاکوں ݙکھینے پئے انشاءاللہ اپݨی کݨک دا۔ اچھا، اے ہے ویور ساݙا ماشاءاللہ اپݨی کݨک فصل۔ لا چھوٹا چھوٹا لا نکدا پیا، نواں اتنا زیادہ وݙا نہیں، عمر ہی کچھ ٹائم نہیں تھی ڳیا۔ تقریباً میرے حساب نال نا 15 کول 20 ݙیہاڑاں تھین۔ تاں ہے لا چھوٹا ماشاءاللہ کݨک دی لک کیویں۔ تہاݙا کے ارادہ، دعا کریسو انشاءاللہ، کمنٹ لازماً میکوں ݙسیسو جو اللہ پاک ساݙے علاقے کوں بارش ݙیوے۔ ساݙے حق دعا کیتی کرو، ساݙا دامان دا رنگ ہے بھرا ایویں قسم دا جو نہ کوئی بورنگ تے کوئی نہر والی ڳالھ ہے۔ چیک کرو ساݙی کݨک کوں ماشاءاللہ ویور، چھوٹی چھوٹی ہے لا۔ اتنی زیادہ وݙی نہیں تھی۔ بس بارش دی کمی ہے۔ ویسے کݨک تہاکوں کیویں لڳدی پئی؟ ماشاءاللہ۔ ٻہوں زیادہ زمین ہے، تھوڑا نہیں، تقریباً نہ ہووے نہ ہووے 7-8 کلے زمین ہے نا، توڑ تک لڳی ویندی ہے۔ لیکن ڳالھ اے ہے جو کہ بارش دی طلب ہے بڑی سخت ساکوں نا۔ باقی انہاں نوں ساݙا بڑا سنڄ علاقہ ہے، ݙیکھو نا، کوئی شے تہاکوں نظر نہ آسی ہے۔ اکا لُڳا علاقہ ہے۔ کوئی چار پنج زمین کے بعد ہک بندہ آندا جیڑھی آبادی ہوندی، نہ تاں ترے چار سنڄ ہوندے نے، غیر اکا بݨا پیا ہوندا علاقہ۔ تاں اللہ پاک ہر کہیں کوں نا ایویں تحفے ݙیوے، فصل ہک تحفہ ہے نا، ہک عام شے تے نہیں، اللہ پاک دی ہمت نال پیدا تھیندے۔ تہاکوں اڳوں وزٹ کرنے اپݨی کݨک دا ماشاءاللہ۔ اتے ویور ڳالھ ہے بھئی نا، اساں آنے مہینے ݙو کے بعد چھٹیاں دے گھر تے، ساݙے جیڑھا نال قبرستان ہے نا اپݨے شہر دا، او وت ساݙی زمین دے اندر ہے، کیونکہ زمین دی جاہ جیڑھی ہے اساں قبرستان واسطے ݙتی، نواں قبرستان ہے۔ اوکا تقریباً چار پنج قبراں دے زیادہ کونی۔ تاں اوہی کݨک دے نال ہی نواں، اساں 2 مہینے بعد آنے نواں دل تھی ویندا، اساں چکر ہݨ ویندا پیا قبرستان، لکھ دعا شعا منگنے، کیونکہ اللہ بخشے ساݙے اپݨے چاچے دے بیٹے کوں، اوندی دی قبر ہے۔ چھوٹے چھوٹے ٻچے، نواں قبرستان نا صاحب جاہ ݙتی نال، تقریباً 9 کنالاں ݙتی۔ اللہ دے ناں تے یار، قبرستان تے وی شے نا، ہک پکا مکان ہے نا، او تے گھر تاں پکا او ہے۔ تاں میں دعا شعا منگدے ہیں کوئی قبرستان ہے۔ ݙے دے ونڄݨا، اساں ہی مرݨا تے ہے بھرا، کہ نہیں؟ ہر کہیں مرݨا، اساں نہیں۔ لیکن ڳالھ ایں جاہ کوں یاد رکھݨا چاہیے ہر بندے کوں۔ لیکن میں نے پہن قبرستان کوئی دعا شعا منگدے ہیں۔ ویور اے ہے قبرستان دی جاہ۔ اے ݙیہدے پئے سر وقت کول چار پنج قبراں پئن لا، نواں ہے بالکل۔ پرانا قبرستان ساݙا ہے نا، اللہ معافی ݙیوے، اتھاں زیادہ قبراں برابر تھی ڳئے ہوندے وی نا۔ اے اساں 9 کنالاں ݙتیاں تقریباً، اے جاہ ہے ساری۔ انہاں نال ساݙی کݨک تہاکوں ݙسایا ہئی، اے ساری زمین ہے۔ تاں وت اتھوں نال چار پنج قبراں نا، قبر ہک وی ہووے قبرستان دی جاہ چ ونڄݨا چاہیے، دعا منگݨی چاہیے ہر بندے کوں۔ ساݙے پتریر دی تھی پئی تھی قبر، اتھاں کوں تل تھے نے، آنے 2 مہینے کوں ہک وار چکر لاوݨا چاہیے ہر بندے کوں۔ انہاں دعا شعا منگدے ہیں، اللہ پاک انہاں دی قبراں تے رونق عطا فرماوے۔ ہر مسلمان کوں جنت ݙیوے، جیڑھے دنیا توں ٹر ڳئے، مرݨا اساں وی ہے کہ نہیں؟ اللہ پاک رحم کرے۔ اے ہے ویور ساݙا قبرستان، تقریباً ٹوٹل وݙے جیڑھے اے ہن نا میت، انہاں دے ترے کو چار ہن وݙے قبراں، لیکن ٻئے چھوٹے ٻچے نال نال پئن تے۔ اے ساݙے قبر، اللہ پاک انہاں کوں جنت جگہ عطا فرماوے۔ اساں ہی مرݨا ہے یار، اساں ہی آوݨا۔ اے ساݙے پتریر دی قبر ہے، جیڑھا ساݙا پتریر فوت ہے نا، جوان ہے، ݙو ٻچے ہن ترے محبوب، تاں اوندی قبر مبارک ہے۔ قبرستان دا وی لوک کیویں چا وچ آ ڳئے، ویڈیو اساں چلو مارݨی چاہیدی یار۔ ہک ݙیکھنا اساں ہی مرݨا نہیں، جے دنیا توں ونڄݨا اساں۔ موت دی تیاری تاں کرݨی چاہیدی ہر بندے کوں۔ اساں کوئی ہر بندے کوں کرݨی چاہیدی، مرݨا ہر انسان ہے۔ کیوں؟ پکا تاں کہیں رہوݨا نہیں تھا۔ تے لیکن ڳالھ ہے جو انسان دا نا، تاں اے کم ہر بندے نال تھیوݨا ہے۔ اے پیالہ تاں ہر بندے کوں پیوݨا ہے نا موت والا۔ تساں وی موت کوں یاد کیتا کرو، نماز پڑھی کرو، اساں آپ ہی کوشش کرنے۔ اللہ پاک ساکوں نماز پڑھݨ توفیق ݙیوے۔ تے مرݨا تاں ہے ہک ݙینہہ بھرا، اے تاں نہیں جو نہیں مرݨا۔ لیکن کوئی چار ݙیہاڑے جیڑھے زندگی دے ہن، اے ڄݨا ایویں لنگھاوے کہیں دے نال لڑ بھڑ کے نہیں، وݙے سکون نال انجوائے کرے، کہیں دے خلاف نہیں۔ زندگی چار ݙیہاڑے دی بھرا، لڑݨا کہیں دے نال وی نہیں۔ تاں ہݨ ویندے پئے اساں کڑاند ہیلے پاسوں، ساݙا ہک ساڳ ایہو ہئی، او ٻئی فصل ہئی، تکیشیا دے اساں سرمی آہدے ہیں، او جیکوں ساڳ آہدے نا سرمی آہدے، او سو ݙکھیندے اوندے لک پھل چئی کھڑا وݙا وی آئی پی ماحول قسم دا۔ اے ویسے کڑاند دے ایں پاسے آلا لک ݙکھیندے، واہ جی واہ، واہ واہ، کیا بات ہے یار۔ بڑا پیارا سبز علاقہ بݨا پیا، ماشاءاللہ۔ چیک کریں، لک چیک کریں ویور، کتنا وی آئی پی سبز علاقہ بݨا پیا، ماشاءاللہ۔ پر بارش دی ضرورت ہے، اللہ پاک بارش ݙیوے۔ ݙیکھو ساکوں نظر آندی پئی ہوسی وچ کوئی جاہ وی نہیں، زمین پیدا نہیں تھئی۔ اے ݙیکھو نا، کݨک چھوٹی رہ ڳئی، تاں اے بارش دی وجہ ساری۔ اللہ ساکوں بارش کوئی اپݨے نصیب وچ عطا فرماوے۔ تاں بارش دی بڑی سخت طلب ہے ساکوں۔ تے ہݨ میرے کمے نے ہیٹھوں جیڑھا او سرمی ہے، جیکوں اساں کیشی آہدن یار تہاݙی زبان وچ۔ اساں کوں ساڳ وی آہدے ہیں، سرمی وی آہدے ہیں۔ تے دمان دا علاقہ نا، ہر کہیں دی اپݨی ٻولی ہے۔ پنجاب وچ کوئی سرسن کش وی آہدن، پتہ نہیں کیڑھا ناں آہدن۔ امید کرنا ساݙی تہاکوں کݨک مزہ ݙتا ہوسی۔ تاں جیکوں جیکوں بھرا مزہ ݙتے ہے تے ساݙی کݨک دا کمنٹ لازمی تہاکوں ݙسیسو۔ ٹھیک ہے، اساں بڑے غریب میں لوک ہیں یار، ساݙے پاسے نہ نہر ہے، نہ کوئی بورنگ ہے۔ جیڑھا اے پاݨی تہاکوں نظر آندا پئے نا، اے پاݨی سارا بارش والا پاݨی ہے۔ اے ایندے نال اساں فل بھروائی ہے زمین، بالکل فل بھروائی ہے۔ جیڑھے فل بھرایا ہے، اڄ توں 2 مہینہ پہلے اوندے پاݨی زمین پی تے سک ڳیا ہے، جیڑھا سکیا اس بعد کݨک ولا سٹی۔ ٹھیک ہے، تے ݙونگھی جال آ پاݨی اوندے کھڑا ہے، تے تار تار ساݙے پاسے بنی ہوندی، ساݙے پاسے بنی تار تار نہیں ہوندی۔ ساݙے پاسے بنی تار تار ہوندی، تاں کر کے پہلے چنڳا بھروے نہیں اساں۔ او جیڑھے تھائیں بھری جاندے نے کم وچ پن سارے چیک کرو۔ اے جیڑھے بھروی جو ویندن سارے او زمین کوں ہکو رنگ پاݨی کھڑا ہوسی، 2 مہینے پیسی رہندا، سکسی رہندا۔ جیڑھا سک ویسی نا تے اینڈ جھالیاں کمبیلیاں بچ ویسی۔ تے پروں جا سک ویسی، او اتھاں کݨک ساݙے نے۔ اے پاݨی او مینہ والا پاݨی کھڑے جیڑھے زمین بھروی سی۔ سارا بڑا مشکل ہوندا ہے، انہاں ساں بڑے فن کرݨے پوندن تے بڑی محنت ساری لڳدی۔ تے بورنگ آلی یا نہر آلی یا دریا آلی ڳالھ جیڑھی ہے نا، او تاں کیویں ڳالھ ہے جو کݨک ساݙے تے پاݨی لڳا۔ نہیں، نہیں، سارا ایویں جو اللہ دے پاک دی بارش آسی، انہاں زمین پور بھرویسوں اپݨی پوری، بھروا کے اس توں علاوہ سکسی، ولا بارش آسی تے ڳالھ ٻئی نظام، نہر وغیرہ سارے کونی۔ بارش نال اللہ پاک دے واتی شکر ہیں۔ ݙیہدے اساں نہراں آلے تے پاݨی پیندے کھڑے تے ایویں واتی کݨکاں دا ماحول ہوندا، ایویں ساوا نہیں۔ ساݙا ہک ہی دفعہ بھرے اللہ پاک دے کرم، ماشاءاللہ چیک کرو۔ اچھا ویور، او اے ہے سرمی جیڑھا ساتھ حکومت ہم چیک کرو اے۔ اے ہے پتہ نہیں تساں کوں کیا آہدے وے۔ چیک کرو سی ویور۔ تہاݙے پتہ نہیں کیڑھا ایکوں ساݙے پاسے اے ݙیکھو نے کھڑے۔ تساں کیا آہدے ایکوں چیک کرو ویور۔ تہاکوں نظر آندا پیا ہوسی۔ موبائل اتنا اچھا نہیں، زومنگ اتنا صفائی نہیں آندی، پرتے دی میری زیادہ نہ کر سکدا۔ اے ہݨ ݙیکھو اے۔ ایہو ہے ساݙے پاسے۔ ایں تے ساݙی اپݨی کݨک تھی ویندی، اے ساݙی ݙوجھی زمین ہے۔ اتھاں ݙیکھو ہݨ کݨک کوں چیک کرو۔ او لڳی ویندی ساری۔ او سامݨے میں موٹر سائیکل اپݨا کھڑی ہے، بائیک کھڑی ہو۔ سامݨے نظر آندی ککر دے نال ݙیکھو۔ چیک کرو، سامݨے موٹر سائیکل میرا کھڑا تھیا۔ نظر آندا ہے؟ تاں ہݨ چیک کرو، سارا علاقہ بالکل نال نال سنڄ ہے، اکا بس تھوڑے پرتے پرتے آبادیاں ہن سہی۔ نہ کوئی شہر نظر آندا ہوسی، نہ کوئی روڈ نظر آندا ہوسی، نہ کوئی کھمبا وغیرہ، کوئی شے وی، کیونکہ ساری زمین شہر کوں بڑی دور ہے۔ سارے شہر اس سائیڈ دے پاسے، سامݨے توں کھمبے نظر آندے ہوسن سہی۔ چیک کرو نا، او کھمبا کھڑے تے او سامݨے ݙیکھو، سارا شہر اس سائیڈ پہ۔ تے کوئی گھر نال وستیاں وغیرہ اتھاں پین تے نظر آندیاں ہون۔ ٹھیک ہے۔ تاں اساں ہے سارا بالکل لوگ۔